گیدی کسہ ءُ کوہنیں شاعری ءِ سرا ترانے۔ اونک گیبی۔ یک ءُ دو گونڈیں گپ جناں۔ تچکیں گپ اش انت کہ من پہ زانت بلوچی ءِ کوہنیں شاعری ءَ را کلاسیکل ءِ لبز کارمرز نہ کتگ، چیا کہ ہر کوہنیں شعر کلاسیکل ءِ تہا ہوار کنگ نہ بیت۔ اے حوالہ ءَ منیر مومن ءِ نبشتانک ہست انت کہ آئی ءِ کتاب گیدی ءُ ساچشت ءُ اوتاک مکران ءِ تاکبند اوتاک ءِ کلاسیکل شاعری ءِ نمبر ءَ ہم چاپ بوتگ۔ اودا اے چیز گیشینگ بوتگ کہ کلاسیکل شاعری کجامی ءَ گوشنت۔ اصل ءَ کلاسیکل کجام انت ءُ کجام نہ انت، اے بارہ ءَ ٹی ایس ایلٹ ءِ نبشتانکے ہم ہست انت کہ اودا آئی ءَ پہ اے بنگپ ءَ تچکیں ءُ جوانیں گپ جتگ۔ من کوہنیں شاعری ءِ بارہ ءَ انچو گوشاں کہ کوہنیں شاعری بہ بیت یا گیدی کسہ، اے دوئیں چیز ہر دمگ ءَ بدل انت۔ اگاں باور نہ بیت گڑا اوگانستان ءِ پٹ ءُ پولکاری ولی محمد رخشانی ءِ رد ءُ بند ءِ کوہنیں شعرانی کتاب ءَ بچار ات۔ اودا شعر چٹ دگہ وڑا انت۔ نوں من مکرانی یا سلیمانی گالوار ءِ مردمے آں۔ من اد بہ کناں کہ واجہ ولی محمد رخشانی رد انت ءُ تہنا من راستاں، گڑا بزاں کہ من لبزانک ءِ تہا سکیں کسانیں علم ءِ مردمے آں۔ چیا کہ من اصل چیز ءِ روتگاں سر بوگ ءِ جہد کنگ ءَ نیاں ءُ تچک ءَ وتی گپ ءَ جنگ ءَ آں۔ لبزانک ءِ تہا زورانسری ہچ نہ بیت۔ ادا کسے گوشیت کہ من پہ زور وتی گپ ءَ مناریناں، لبزانک آئی ءَ را شہمات کنت ءُ ڈن ءَ کشیت۔ دنیا ءُ جہان ءِ گیدی کسہاں بچار ات، بازیں کسہ یک انت، بلے آوانی بامرد جاہے ہرے، جاہے تولگے، جاہے روباہے، جاہے مارے، جاہے گرکے ءُ جاہے انگت دگہ چیزے۔ من اپریکہ، ہندوستان، چین، یورپ، امریکہ، آسٹریلیا، اے دمگانی سکیں کوہنیں کسہ ونتگاں۔ آوانی تہا باز ءِ روتگ یکین انت، بلے ہما دمگ ءِ دودمانی حساب ءَ بدل بوتگاں۔ من بگوشاں کہ تانا منی دمگ ءِ راست انت ءُ ایدگہ دمگانی رد انت، گڑا بزاں کہ من انگہ من ءَ وانگی انت ءُ چیزے سرپد بوگی انت۔ اے پڑ ءَ مردے بوتگ لیوی اسٹراس کہ آئی ءَ وتی زند ءِ 59 سال گوں پٹ ءُ پولی کاراں گوں ہمیشانی وانگ ءُ زانگ ءَ گوازینتگ۔ آئی ءَ گیدی کسہ اساطیرانی سرا کار کتگ ءُ پدا ساختیاتی لیکہ ءِ ردا چارتگ انت۔ لیوی اسٹراس ءِ گڈسرا اے گپ ءَ جنت کہ اساطیر آفاقی انت ءُ انسان ءِ ذہن ءِ سازتگین انت۔ اے یک راجی ءِ نہ انت۔ نوں گپ کہ گیدی کسہ ءُ شعرانی بیت، اے ہر دمگ ءَ ہر ملک ءَ بدل انت۔ من وت اپریکہ ءِ بازیں کسہ دیستگ انت کہ آ کسہ بلوچانی کرا است انت، بس کمو بدل انت۔ نوں من بگوشاں کہ اپریکہ ءِ کسہ رد انت یا بلوچانی رد انت، اے و علمی گپے نہ بیت۔ نوں گپ بلوچی ءِ کوہنیں شعر ءُ گیدی کسہانی بہ بیت، اے ہر دمگ ءَ جتائیں رنگے ءَ انت۔ ہمے وڑ ءَ بتلاں بچار، ہر دمگ ءِ بتل ہم جدا انت۔ بلوچستان مزن انت۔ بلوچ راج ہم بازیں دمگاں شنگ ءُ شانگ انت۔ ہر دمگ ءِ مردمانی وتی تبے، گیدی کسہ ءُ کوہنیں شاعری ہم دمگ ءِ حساب ءَ کمو کمو بدل بنت۔ چاکر ءُ گوہرام ءِ شعراں بچار، مکران ءَ دگہ رنگے ءَ رواج گپتگ انت۔ ہما گالوار ءَ کہ نبشتہ کنگ بوتگ انت، آ گالوار سلیمانی انت۔ آوانی گالوار ءَ اے شعر دگہ رنگے ءَ انت۔ نوں آ بگوشنت کہ مکران ءِ رد انت، اے و علمی گپے نہ بیت۔ نوں ایشانی بنزہ ءِ شوہاز ءُ درجنگ ءَ علمی پٹ ءُ پولے لوٹیت۔ پہ راہگوزی کوکار ءُ جاک، وتسریں ہبر ءَ ما چیزاں رد کت نہ کنیں۔ اے پڑ ءَ مارا ساختیات ءِ کمک کنت، ساختیاتی باوستے بہ بیت، علمی تران مارا جذباتی بئیگ ءُ کوکار ءُ جاک ءَ نئیلیت۔ چیا کہ اودا دلیل ءُ مناک بہ بیت، اودا سنگینی بیت۔ سنگینیں چاگرد ءَ کوکار ءُ جاک ناراہبندی یے۔